اللہ تعالیٰ کے پاک نام سے کر رہا ہوں حمد باری تعالیٰ. کوئی تو ہے جو نظام چلا رہا ہے وہی خدا وہی خدا. شکریہ.
ਗੱਲ ਕਰਕੇ ਤੇ ਖਾਨ ਸਾਹਿਬ ਨੂੰ ਬੁਲਾ ਲਿਆ ਜੀ। ਗੱਲ ਬੜੀ ਬਿਹਤਰੀਨ ਯਾਦ ਆ ਗਈ। ਇੱਕ ਬੰਦਾ ਇਹਨਾਂ ਨੂੰ ਸਿੱਖੀ ਦੇ ਖਿਲਾਫ ਤਕਲੀਫ ਕਰਨ ਦਿਆ ਤੇ ਵਿੱਚ ਮਸਲਾ ਕਸ਼ਮੀਰ ਪਿਆਰ ਕਰਨਾ ਆਪਣਾ ਲੈਣਾ ਹੁੰਦਾ। ਉਹ ਤਕਰੀਰ ਉਹਨੇ ਕਿਵੇਂ ਕੀਤੀ? ਬਤੌਰੇ ਫਨਕਾਰ ਨੂੰ ਸ਼ਾਇਦ ਨਜ਼ਰ ਨਾ ਵੇਖਿਆ ਤੇ ਉਹਦੀ ਤਕਰੀਰ ਦੇ ਵਿੱਚੋਂ ਤਕਰੀਰ ਨਿਕਲੀ। ਲੈ ਵੀ ਮੁਸਲਮਾਨ ਭਰਾਓ ਗਾਉਣਾ
ਹਰਾਨੀ ਲੈ ਸਵਾਰੀ ਵੀ ਟੇਪ ਲੱਗੀ ਹੋਵੇ, ਡਰਾਈਵਰ ਕੇਸਰ ਦੇ ਆਰੇ ਲੱਗ ਜਾਂਦੇ ਤੇ ਗੱਡੀ ਕਿੱਕਰ ਦੇ ਆਰੇ ਲੱਗ ਜਾਂਦੀ, ਗੌਣਾ ਗੌਣਾ ਰਾਮ ਜਿਸ ਕਰਤਾ ਲੋ ਐਸੀ ਗੌਣਾ ਰਾਮ ਅਲੀ ਗੋਪਾਲ ਗੁਰੂ ਹੁਣ ਕਹਿੰਦੇ ਹੈ ਹਸਨ ਸੁਕਲ ਦੇ ਮੁਹੰਮਦ ਕਾ ਚੈਨ ਕਹਿੰਦੇ ਹੈ علی کو فاتا ہے بدرو ہمیں کہتے ہیں حسن کو قلب محمد کا چین کہتے ہیں وفا کی آخری منزل کا نام ہے عباس کمال صبر و رضا کو حسین کہتے ہیں حسنی حسینی فنکار شباز پاکستان کا خطاب پایا صدارت ایوارڈ وارڈ کا فنکار خاص اللہ تعالیٰ کا ہونے والے سادات کا غلام اور سردار کی نسبت سے اپنی آواز کو لے کے آگے بڑھنے والا جناب خان صاحب اللہ کا خان مرشد شاہ سردار کی محفل میں حاضری دینے کے لیے آ رہے ہیں آج کی تاریخ کی خان صاحب اللہ کا خان اور بولنے والا بسم اللہ تمام محفل آنے والے مزدور مہمان سیدا دیوان اج دا دن بابا کرگن تو مولا علی علیہ السلام کی آمد کا دن ہے, بہت بڑا مہمان بہت خوشی کا دن ہے, پوری کائنات کے وچ منایا جا رہا ہے اور میں بھی حکیم زیادہ غلام حسین اللہ مداقا تاری خدمت حاضر ہوں سائیاں دے حکم دے مطابق تو جو میرے حصے کی ڈیوٹی ہے انشاءاللہ بڑے خلوص نال بڑی محبت نال کیونکہ سدا سچا مرشد ہے مولا علی علیہ السلام جس بادشاہ کی آمد کا دن ہے تو میں اج دے پروگرام دے پہلا قصیدہ مولا دی آمد دے پیش کر رہا ہوں اس موقع دی مناسبت دے نال اور امید کرنا پہلے میں کافی عرصہ آیا سی سرکار آ رہا جی سرکار سے میں نوکری دے گئی ہے سر تو کافی عرصے تو بعد پھر موقع ملے الحمد للہ تو میں بے حد مشکور ہوں شہزاد کہ جڑے انہوں نے اتنی مہربانی اور انہوں نے شرکت فرمائی ہے تو قصیدہ سارے کا پیش کر رہے ہیں Thank you.
Yeah.
جناب نکل جا دور کیونکہ میرا گھر ہے میرے نال ہی رہنا ہوے تو میں پہلے اپنے آپ کو بہت پر لانا چاہیے Thank you.
Yeah.
اپنے دل دل دل
ਉੱਚਾ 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 ਕਰੀ ਰਹੀ ਕਿਤਾਬਾਂ ਪੜ੍ਹੀਆਂ ਲੈ ਲੈ ਕੇ ਪੜ੍ਹੀਆਂ ਲਿਆ ਲਿਆ ਆਖੀ ਕਾਲ ਅੱਲਾਹ ਦਾ ਪਾਪ ਹੋ ਗਿਆ ਮਨ ਮਨ ਦਾ ਸਭ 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 ਆਖੀ ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ ਦਾ ਪਾਪ ਮਨ ਮਨ ਦਾ ਕਿਆ ਆਇਆ ਮੈਂ ਕਿਆ ਮੈਂ ਪਾਇਆ ਪਰ ਮੈਂ ਦਾ ਅੱਲਾਹ ਸ਼ਾ ਸ਼ਾ ਸ਼ਾ।